بسم الله الرحمن الرحيم. يجي بطولة قوية أيها المشاهد. في كل بيت، في كل المتابعين صفحة محمد الشرقاوي الآن بدعيكم يوم 6/12 في ملعب المطايرة في جنوب العطلات وشمال العطلات، مباراة قوية جدا جدا واللي متفرجين فيها 5 مليون متابعين ومتفرجين. مباراة ومنها أنا هشجع المباراة إن شاء الله في رعاية المهندسة ولاء السيد حسين، نشكرها جدا جدا جدا، وإن شاء الله ناجحة ناجحة. وأنا هيبقى في المباراة أنا المشجع الآن في نص في ال5 مليون متابع إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. إلى كل متابعي صفحة الشرقاوي في كل مكان، أدعو الجميع إلى يوم 6/12 على ملعب المطيرة. ستكون مباراة قوية جدا، ستكون ديربي قوي جدا ما بين نهائي شمال العطلات وجنوب العطلات في بطولة الشهيد محمد إبراهيم السيد الفية جدا. بطولة ستقام على ملعب المطيرة يوم 6/12 بين شمال العطلات وجنوب العطلات. ماذا يفعل الكابتن محمد حمودة أمام الكابتن محمد أحمد مجاهد نجم الدوري المصري؟ قيمة تسويقية لشمال العطلات 10 مليون دولار، أما جنوب العطلات 16 مليون دولار. ديربي سيكون قوي يا لعشاق المستديرة، استيقظ وفيك. ملعب المطار الذي يشهد 5 مليون متفرج، وستقام المطار ملعب على سيكون 12 مليون مشاهد فيها. ستبث هذه المباراة 12 قناة فضائية. ملعب المطير الذي كان أول عقد احترافي للكابتن رشيد ياكيني والكابتن الحاج ضيوف والكابتن كانو نيجيري والكابتن رياض محرز، واخيرا ساديو ماني من على هذا الملعب. ملعب المطيرة أول مرة سيكون الموجود متواجد في حكام البار يوم 6/12 في ملعب المطيرة. المباراة ستكون قوية جدا، شهدت المباراة أكثر من 24 فريق، والآن إلى وصل شمال العطلات وجنوب العطلات، من أقوى الفرق في المنطقة بين شمال العطلات وجنوب العطلات، نجوم كبار جدا. ستشهدون مباراة طاحنة جدا جدا. أفيق أيها المتابع، أنت معنا ستنسى كل الدنيا العشاق المستديرة. المباراة ستقام وستكون داعمة لهذه البطولة. نشكر كل الشكر المهندسة ولاء السيد حسين الداعمة لهذه البطولة. بالتوفيق إن شاء الله، والمرشح لمجلس النواب قلوبنا معك أيتها السيدة إن شاء الله. بالتوفيق، تدعمنا كل الدعم. إلى كل من يسمع هذه الرسالة، سيكون متواجد 6/12، مباراة قوية جدا للغاية. نار نار نار، ستكون على نار. أفق أيها المشاهد، انتبه، ستحزن كل الحزن لما تشاهد هذه المباراة.